السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد اکرم، ساݙے یوٹیوب چینل قصوری منڈا۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ اے مزدور لڳے ودن کم تے۔ رمضان دا مہینہ، انہاں کوں روزہ وی ہوندا ہے تے کم وی کرن۔ ایں ڳالھوں انہاں کوں جیڑھا مالک ہے اس ٹریکٹر لا ݙتا ہے، بھئی انہاں دا کم تھوڑا گھٹ تھی ونڄے، خیر، تاکہ آسانی تھی ونڄے، انہاں کوں مشکل نہ آوے۔ اے استاد شروع ودے ہیں، انہاں کوں روزہ وی ہوندا ہے، کم وی، اپݨی مزدوری وی کریندے ودے ہوندے۔ ایں ڳالھ، ہاں، تے انہاں کوں اے ٹریکٹر مالک لا ݙتا ہے بھائی، انہاں کوں آسانی تھی ونڄے کم دے واسطے۔ اے کھالے تے شروع ہن ہݨ۔ اڄ موسم انہاں دے واسطے چنڳا تھیا کھڑوتے۔ اے بات ہے، جلدی وی ہوندی آ، جیڑھا تو کھلیندا ہے، ساری واپ ہوندی ہے۔ انشاءاللہ تو ہاں یوٹیوب تے ویندے پئے۔ اچھا۔ ہاں۔ جی استاد جی۔ ہک منٹ۔ بریک لاؤں کیا؟ اچھا۔ نہ، نہ، ٹریکٹر والے دی۔ اوئے، ٹریکٹر والے دی بݨا نا۔ اے استاد شروع ہے، ادھر نا ثناء اللہ استاد۔ کوئی ہک اگر کم کراوݨا تو ثناء اللہ نال رابطہ کر سڳدے ہو۔ کھالاں دا اے ماہر ہے۔ کوئی کم ہی تھی سڳدا ہے، کوٹھاں دا تھی سڳدا ہے، دیواراں دا کوئی مسئلہ ہووے تاں انشاءاللہ اے ودھے۔ ایݙو استاد ودا ہے ٹریکٹر والا، او وی تہاکوں ݙکھیندے پئے ہیں ساں۔ نہ، توں نہ آکھیں، وچوں کڈھ گھنسیں۔ ہاں۔ اے ٹریکٹر نال مٹی لیندے پئن، کیونکہ ٹریکٹر نال آسانی تھی ویندی ہے مزدوراں واسطے۔ جعفر استاد ودے۔ چلو تھوڑا تھوڑا بیک کیمرے تے ݙکھیندے ہیں۔ جی دوستو، اڳے اس سائیڈ تے ودا، اے سائیڈ مکمل تھی ڳئی ہے، ہݨ ٻئی سائیڈ تے ول ڳئی ہے۔ ہݨ او سائیڈ مکمل کریندا پئی ہے، ہک سائیڈ نال مٹی لا گھدی، ہݨ ٻئی سائیڈ نال لیندا پئی ہے مٹی، بس تھوڑی جیہاں رہ ڳئی ہے۔ استاد ہی حوضی تیار کیتی کھڑوتا ہے، وت ٻئی حوضی تے ویسوں، اتھاں ٻئی حوضی بݨاوݨی ہے۔ ٹائم تقریباً 10 دا ہے۔ ہاں دوستو، استاد ہوں کھڑو ڳئی ہے۔ اصل استاد ناشتہ کرݨا ہئی، استاد ناشتہ کریندا پئے۔ ایݙو اے استاد شروع ٻیٹھے، ہالے اے کم مکائی ٻیٹھے ہن تقریباً۔ سویرے دا شروع ہے، تقریباً 7 وڄے دا آیا ودے۔ کم تقریباً مکائی کھڑوتا ہوں۔ ٹریکٹر آلا ہݨ ناشتہ کریندا پئے۔ او انہاں دا کھاوݨا۔